ڏيس، ڏيس نمونڙي ٻوٿ سڄايو، وري منهن ان پاسي ڪيو اٿس. اسان نٿا وڻون هن کي. اڙي هيڏانهن ڇوري، ڇو ٿي موت موت ڪرين، ڇو ٿي موت کي سڏين ها؟ پڻهين اڃا ڪونه ايندو، ڪونه ايندو ها. تون اسان جي آهين، ها ڏسان ته آئون ڪهڙو ٿو وچ ۾ اچي. ائين امان تون ڪا مڙسي ڪر، باقي اسان ته فقرائي رنگ ۾ پورا لڳا ٿي آهيون. سڪر نڀاڳا ڇورا، آئون ٿي چوان ٿي ائين ڪر، هن ڇوري کي تون اندر ڪمري ۾ بند ڪري اچيس، پوء آئون وڃان ٿي راڄ کي سڏ ڏئي ٿي اچان، تون وڃي مردن کي سڏ ڏئي اچ. خبردار ڪير به منهنجو ويجهو آيو. الائي ابا هيء ڀنڀوري وانگر ڦيرا ڏيندي ٿي وتي. منهنجي ويجهو آيو ته مان توهان جو خون ڪري ڇڏيندس. ها ڇوري ڪري ڪري ڇا ٿي ڪري ڇا ٿي ۽ اهي ڌمڪيون ٻئي ڪنهن کي ڏجان موت بوت کان ڪانه ٿي ڊڄان ها. سسيون لائيندس نه توهان جون ته توهان کي پوء خبر پوندي. ڇورا او ڇورا جهليس نٿو ڏاٽو نٿو پوريس ڏائڻ کان. واه امان واه سلام پيش ڪيومانء. شينهن جي منهن ۾ مکي ٿيندي ڏاٽو تس هڻي منڍي ڪٽي وجهه ته مان مرڻ نٿو چاهيان. اما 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 نه نه اما اسان ته مشڪري پيا ڪيون. اڄ تون سچ پچ چڙي پئي ڇا؟ وڙي اما واهه ۽ تون منهنجي ڌيء توکي آئون تنهنجي ماء آهيان آئون چري ٿي آهيان ڇا؟ اما پرڻائينديسئين ضرور پرڻائينديسئين ۽ ان سلطان سان ڏاڍو مونکي مونکي اما اما هٿن ۾ سور پئجي ويندئي لپيون پئجي ويندئي اي اما اسان ڏاٽا کنياسين تون ڪيئن کڻندي چورا. هاڻي هن ڇوري کي هلي ڪمري ۾ بند ڪيونس. چي مان نه هلندس. هاڻي ڪيئن نه وٺي وڃانس وٺي وڃانس مان سگريٽ پيس. هل نپاري هلي ته تر سگريٽ ته پيئڻ ڏي ڪلاڪ ٿيو آ. توبه ڇوري ماري ڇڏيو. گهلي گهلي الله منهنجا گلا نڀاڳا ڇورا لولي جو لوڻ به نه لهي. هاڻي هل هل سڏ ڏئي اچون. ڪاڏي آوان؟ سڏ ڏئي اچون نڀاڳا ڇورا ڇوري کي پرڻايون هتي جو هتي. ڪنهن کي سڏ ڏئي اچون؟ اور ڳوٺ وارن کي؟ ها. ياد يار آهن اوهان اڳ ۾ ٿي ڀلا. اڳ ۾ اوهان. اڙي تون مون نڪري اهو پرڻ بي افعال اٿئي اهڙا. ٿورو ڌڪو ڏئي ڇڏ. هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.